دا غیرت با بزن کے ساتھ ہی دا خصوصاً زمان نصیحت تے آگا ملگر ورونو تی چے دعوت پلار کے کار کی دا مولیانو تا دا دنیا دی خلکو تے زن مس پکو اور پیغمبر صلی اللہ علیہ وسلم ہوئی سوک چی زن دا مخلوق سر چی سدی دا غینا بیزار کی رب العالمین پرشتے بیزار کی دا دیسی زینو اللہ ہر سور کی چی دا مخلوق تے نمحتاج ہے او چی کلی دیو تکتو بلت دیکتو بلت دیکتو دت دیکتو عمر لبتا دی زلی لگرزی امام بخاری پسی دا وقت باچا خط نورا لگر ویتا دا درسونا که دا حدیثونا بیانے پا دی جماعت که چرت زمان دی گسر تم راشد باچا وطا وی دا وقت مشر خلیفہ وطا والی وطا وی وی چرت زمان دی زی تم راشد درسونا بیانے وکر زمان دا والا بتا نا درسونا جز دی واپس مجھے کس ہوئی گو وی ورتوائی چی آقا پا جواب کی دوئی چیل تا برایشی زمان جماعت تا زمان مجلس تا ما سر دین طالبان ناسی تب ہم دا گوی پا منس کی کینی زنگنان با ما تا مات کی زبرت حدیثوں ایز دکاو زبستا بنگلیل درزمو زبستا گسر تا درزمو اوستا بچی با ما سر ناسی زبت ودری بستا بچو تا حدیث ورو ما راشا زنگنان مات کا من برتا حدیثوں ایز دکو عرصہ برتا ایز دکو امام عطا رحمه الله مشهور امام ترشید عبداللہ بن عباس رضی اللہ عنہ شاگرد دے او دے امام ابو حنیفہ استاز دے ابا پا دے حرم کی درسونا کول نو دے وقت کی دولہ امویہ دا غوی و خلیفہ دا غوی خلیفہ را گے دا اخپل و بچو سر اخپل کسان و سر و عمری لرا گلے چی کرے دے عمری نفارق شنو امام عطا درس کولا بلی اراجم شیع و مخلوق و ترس راگے ودرے دوی زمائی اسوال لے حیثی مدی سے کہتے کہ جمعولی سڑے ہونے رہے خلیفہ دے اگو تی کینا درس پاخرے کی بسوال درس پاخرے کی در طول بے اسوالو لکی تا وہ بکی مخبلو کی کینا آچی سنگ واپس شام تلار مخبلو بچو تیوی وی دین ازدکی دین ازدکی و علم ازدکی او تیب لارا نسی دیر متاثر شوید دی علم نو دی دین نوی وی آگا عطا خطا سو پیجنی یو پیجنی وی آگا تور رنگ والا وی آو وی آگا بدرنگ وی آو وی آگا نسبی چنیشتی وی پیجنی وی لاغا بمخی چننز سمر زلیل شو ما نو دور زتا است سو ما وزما خو باگا وست نرسی دو آگا باچا اوی باچاو پا غزم اصلا وست رسی دوی ما تیوی چی کی نبی علاکی نی نسبو امام عطا داد مخنا بدرنگ انسان خوالا نو غط پوزه و غط شونده او زکر پورو کاری که مور تویلی وی مورو دا خلک را پوری باز خاندی وی تا بدرنگه امور لیر و خیار و سناشنا خزوا وی زوی علمو که علم دا انسان عیبون پتای دکی تکل علیم شویده نا ایس سوک بستا دا تذکیره نا که جی پوزه دیگه یا شنڈی دی گھٹی دی یا تور ہوئے یا چیت ہوئے نا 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 بس دیتا گوری چی رسل دی عالم دی زمان دا علماء چی کم دی دا عوام بزان وجنی پلانے شیخ تو پلانے شیخ تو پلانے یوم دیتا نگوری چی دی شیخ پوزے سنگ دا او دا دا مخ سنگ دی او دا سترگی سنگ دی نا نا چی عالم دی منتی دینی زکو با دی بزان قربانے نو علم دا انسان عیبون پردی خبرمی دی پورا واقعستا چی پزان که ممدقش دیده غیرتی رب بنده پزان که بغیرت راولی اونو با دا دین چاہتا سپکیا اونو با زان سپکیا چاہتا دا خودی مولیانو دید کڑی یل دیو کسو کسو مر لی اللہ دیو با مالدار شیو سو وقت کی مات امرز ہوئی جی چی تراشی دبتر تک نالتا مولی خیر خودی اسی چلی دبتر کی این بیمارین چی بماس دم واجی مراش زمان جماعت تا جماعت تبرائشی تپوس بوکی زمانہ کما دمائی دم اچھو اڑی رکھا دا کمی نا چھو جزبر تیون چیزے بھی دم نا چھو جا تا تسخ کارم دمائی دبتر تراش مولیان خور ازی مائی مولیان رائی جزی مائی تبکی مامی اسلام ہوا نو دا دی بازو والعیاد باللہ دا اللہ دا دین سپک کردی
دی مالدارن په درګو ولاړی دی جیداد وره دا پلانې دا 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 دا